સમાજને પણ આજે એ મોટું આજે કામ થઈ રહ્યું છે તે બદલ હું તારાપુર ગામ વતી અને મારા સમાજ તરફથી હું એમને આવકારું છું। બીજું કે આ હોસ્પિટલની અંદર જે લોકો બિચારા આવશે એમની પાસે બિચારાની પાસે કંઈ પૈસો નથી હોતો અને જ્યારે એ દર્દી રખડતો હોય અને આણંદ સુધી જતો હોય જ્યારે આજે અને નજીકનું સ્થળ મળ્યું છે અને આ નજીકના સ્થળનો દરેક ગામવાસીઓ અને 42 ગામના લોકોનો ઉપયોગ કરશે એવી હું આશા રાખું છું। સાથે સાથે માજી ધારાસભ્યએ આપણે કહ્યું કે આ તારાપુરની અંદર ઇંગ્લિશ મીડિયમ એડમિશનની જે વાત કરી, હવે એજ્યુકેશનના મામલામાં એક ભૂખ ઉઘડી છે અને એજ્યુકેશન તરફ સમાજ વળી રહ્યો છે। તે માટે આપે જે સહકારની વાત કરી તે બદલ આપનો આભાર। હવે હું એવી શખ્સિયતનો દાવત આપી રહ્યો છું કે જે સુરતની માફક રોશન છે, હજરત મૌલાના ગુલામ વસ્તાનવી સાહેબ દામત બરકાતુમ, જે અનેક સંસ્થાઓના સરપરસ્ત, દીની દુનિયાવી તાલીમના પ્રણેતા એવા જનાબ મૌલાના ગુલામ વસ્તાનવી સાહેબને હું આજીજાના ગુજારિશ કરું છું કે તે આવી પોતાના બલફજાતથી હમ બધાને નવાજે। सदर इजलास, स्टेज पर विराजमान वली चैरिटेबल ट्रस्ट के चेयरमैन, सआदत हॉस्पिटल के लिए अपना सब कुछ कुर्बान करने वाले हाजी उस्मान साहब, सआदत हॉस्पिटल के लिए सबसे पहली कड़ी जिनके दिल में ये मुबारक ख्याल आया, हमारे दोस्त मौलाना इब्राहिम साहब तारापुरी और गुजरात के माने हुए जनाब मोहम्मद भाई फांसीवाला, एक्स MLA की बुनियाद पर और खिदमत खल्क के उन्वान से एक बनाई गई सआदत हॉस्पिटल के ओपनिंग के सिलसिले में हम और आप यहाँ जमा हुए हैं। सबसे पहले मैं अल्लाह का शुक्र अदा करता हूँ और उसके बाद वली चैरिटेबल ट्रस्ट और मौलाना इब्राहिम साहब को दिली मुबारकबाद देता हूँ और तारापुर और उसके अतराफ के 42 गांव के लोगों को भी दिली मुबारकबाद देता हूँ कि अल्लाह ने आपको सआदत हॉस्पिटल जैसी एक नेमत अता की है। आप सब उसकी कदर करेंगे और इस हॉस्पिटल के ज़रिए हमारा मकसद मानव सेवा का है। इस ये हॉस्पिटल जो बनाई गई है किसी एक कम्युनिटी के लिए नहीं है, किसी एक समाज के लिए नहीं है, ये किसी एक पर्टिकुलर गांव के लिए नहीं है, बल्कि समग्र समाज के लिए और मानव समाज के लिए इसको बनाया गया है। इयादतुल मरीज इंसानों के हुकूक में से एक हक है कि आपके अड़ोस पड़ोस में, आपके महल्ले में कोई आदमी बीमार है, कुर्बान जाइए सरकार दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम की तालीमात पर। यहाँ ये नहीं फरमाया कि तुम्हारे पड़ोस में कोई मुसलमान बीमार है उसकी इयादत करो, बल्कि फरमाया इयादतुल मरीज, बीमार की बीमार पुरसी, चाहे वो किसी समाज का हो, किसी बिरादरी का हो, आप एक इंसान के नाते आपका फर्ज बनता है कि एक बीमार है आप उसकी बीमार पुरसी करें, आप उसके सर पर हाथ रखें और आप उसके लिए प्रार्थना करें, आप उसके लिए दुआ करें कि अल्लाह आपको अच्छा करे। मरीज के पास बैठना गोया जन्नत में बैठने के बराबर है। हदीस में आता है कोई आदमी किसी बीमार की बीमार पुरसी सुबह करता है तो शाम तक 70,000 फरिश्ते उसके लिए दुआएं मगफिरत करते हैं। मालूम हुआ कि बीमार के साथ हमदर्दी रखना ये अल्लाह ही की तरफ से, बल्कि हदीस कुदसी है कि कल अल्लाह ताला पूछेंगे ए मेरे बंदे मैं बीमार था तूने मेरी बीमार पुरसी नहीं की, तो वो कहेगा कि अल्लाह
आप कैसे बीमार? तो कहा हाँ, मेरा फला बंदा बीमार था, अगर आप उसकी इयादत करते तो आप मुझको पाते। तो सरकार दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम की तालीमात हम सबको इस बात की तरफ दावत देती है कि हम सब मानव सेवा के साथ अपने आप को वाबस्ता करें। तालीम के बगैर आगे नहीं बढ़ सकती है। आप हिस्ट्री, तारीख का मुताला करें, आपको पता चलेगा कौमों की तरक्की और तरज्जुली का मदार ही एजुकेशन है। एजुकेशन के अलावा कोई भी समाज आगे नहीं बढ़ सकता है। और ये भी याद रखें, एजुकेशन कोई किसी खास मुल्क की मीरास नहीं, एजुकेशन कोई खास पर्टिकुलर कौम की चीज नहीं है। जो भी एजुकेशन के फील्ड में जाएगा, मेहनत करेगा, वो कामयाब होगा। लेकिन बुनियादी बात जो हम जिससे बहुत पीछे है वो है बेसिक प्राइमरी तालीम। हंसीवाला साहब ने हायर एजुकेशन की तरफ तवज्जो दिलाई, दैट्स राइट, देयर इज नो प्रॉब्लम। लेकिन हायर एजुकेशन में आप कब जाएंगे? जब तक आपकी प्राइमरी बेसिक तालीम मजबूत नहीं है, आप हाई स्कूल में नहीं आएंगे। माँ बाप अपने छोटे बच्चों की तरफ कहा बस जतो हसे स्कूल में खबर नहीं कया धोरण में भणे छे, ये तो हमारी बेपरवाही हुई। पर कि प्राइमरी तालीम इज अ वेरी वेरी इंपॉर्टेंट, क्या आप 1 से 7 यही मेन है। इसके बाद आप अपने बच्चों को हाई स्कूल में डालेंगे, उसके बाद हायर एजुकेशन में ले जाएंगे, उसके बाद वो कॉलेज में जाएगा, चाहे मेडिकल में जावे, चाहे वो इंजीनियरिंग में जावे, चाहे फार्मेसी में जावे। लेकिन बेसिक तालीम के साथ प्राइमरी स्कूलों की तरफ तवज्जो देने की हमारी सख्त जरूरत है। बदकिस्मती से कुछ हालात मुल्क में ऐसे हो गए हैं कि जिस सब्जेक्ट की तरफ और जिस चीज की तरफ गवर्नमेंट को तवज्जो देनी चाहिए वो है प्राइमरी स्कूलों। अब प्राइमरी स्कूलों की तरफ ही गवर्नमेंट की तरफ जो तवज्जो देनी चाहिए कि भाई नॉन ग्रांट बेस पर। अब आदमी स्कूल खोलेगा और एक आदमी पीटीसी कह रहा है, पीटीसी रखिए, और उसकी तनख्वाह के लिए गवर्नमेंट ने हाथ ऊंचा कर दिए कि भाई हमारे पास पैसे नहीं है। हम कह रहे हैं कि भाई गवर्नमेंट के पास और बहुत से डिपार्टमेंट हैं, लेकिन जो अहम तरीन डिपार्टमेंट है वो एजुकेशन का डिपार्टमेंट है, और इसकी तरफ गवर्नमेंट को तवज्जो बहुत ज्यादा देनी चाहिए। एक मर्तबा मैंने एक स्पीच में सुना था, हमारे एक्स बड़ा प्रधान अटल जी बिहारी साहब से, कि मुल्क की आज़ादी के बाद फौरन अगर बेसिक प्राइमरी तालीम को कंपलसरी किया जाता तो मुल्क की तालीम का ढांचा और ही होता। प्राइमरी तालीम अगर कंपलसरी होती तो मुल्क का ढांचा और ही नजर आता, एजुकेशन ही एजुकेशन नजर आता। बहरहाल फिर भी आज गवर्नमेंट की तवज्जो इसकी तरफ हो रही है। कहीं तो बाढ़ छोटे बच्चों से काम न लिया जावे, उस पर एक डिपार्टमेंट गवर्नमेंट ने कायम किया। ठीक है, बहरहाल जहाँ से उठे वहाँ से सुबह करो। ज़रूरत है तालीम के मैदान में आगे बढ़ने की। मैं ज़्यादा वक्त न लेते हुए फिर आप सब हजरात को इस हॉस्पिटल के खुलने पर और वली चैरिटेबल वालों को मुबारकबाद देता हूँ और दुआ करता हूँ कि ये हॉस्पिटल खूब आगे बढ़े और मानव समाज की खिदमत के लिए उसको मज़ीद उसको मौका मिले। वमा तौफीक़ी इल्ला बिल्लाह। સાદત હોસ્પિટલ ઊભું કરવાનો જે અસલ મકસદ એ એમણે જાહેર કર્યો કે કોઈ એક બિરાદરી, એક સમાજ, એક કોમ, એક ગામ માટે આ હોસ્પિટલ ઊભું કરવામાં નથી આવ્યું। તમામ માનવ સમાજની ખિદમતને ધ્યાનમાં રાખી આ હોસ્પિટલને શરૂ કરવામાં આવી છે। અને ત્યારબાદ એક અહમ મોજુ ઇલ્મની અને અમે બુનિયાદી તાલીમના સિલસિલામાં જે રોશની નાખી તે બદલ મૌલાનાનો ખૂબ ખૂબ આભાર, જેમણે પોતાનો મહત્ત્વનો ફાળો આપ્યો છે, જેમણે પોતાની જમીન આપી છે, એવા હજરત મૌલાના ઇબ્રાહીમ સાહેબ તારાપુરી દામત બરકાતુમને હું ગુજારિશ કરું કે તે આના મકસદને
ونصلي على رسوله الكريم أما بعد واجب الاحترام علماء کرام صدر جلسہ حاضری، سب سے پہلے تو میں آپ کا شکریہ ادا کرتا ہوں کہ سردی کے دن میں آج آپ کو جلد اٹھنا پڑا ہوگا اور سنڈے کا دن لوگ چاہتے ہوں گے کہ وہ اپنے بچوں کے ساتھ گزاریں، لیکن آپ نے اپنے ان خواہشات کو قربان کیا اور ہمارے اس اجلاس کو رونق بخشی، اس کا میں شکریہ ادا کرتا ہوں۔ گلستان سعادت چیریٹیبل ٹرسٹ، اس نام کے متعلق ذرا وضاحت ضروری سمجھتا ہوں۔ لفظ سعادت کی پروناؤنسیشن، اس کے اچار اور تلفظ میں لوگ غلطی کرتے ہیں، کوئی شہادت کہتا ہے، اس وجہ سے میں چاہتا ہوں کہ ذرا اس کی تفصیل آپ کے سامنے آ جائے۔ نام کیسے تجویز ہوا؟ گھر بنایا آنند نے، مجھے پوچھا گیا گھر کا نام کیا رکھنا ہے، تو میں سوچتا رہا، کئی نام میں نے لکھے۔ علامہ اقبال شاعر مشرق، جن کے اشعار ہیں سارے جہاں سے اچھا ہندوستاں ہمارا، ان کے گھر کا نام تھا شبستان سعادت، اور سعادت کا ترجمہ ہے خوش نصیبی۔ میں نے اس میں ذرا ترمیم کر کے گلستان سعادت، خوش نصیبی نی باڑی یا خوش نصیبی نو باغ، اس طریقے سے تجویز کر دیا۔ اسی پر سے سعادت ہاسپٹل بنا، تو سعادت کا ترجمہ ہے خوش نصیبی، خوش قسمتی۔ لوگ شہادت بڑی شین سے بولتے ہیں، سعادت یہ عین کا جو حرف ہے وہ گجراتی میں نہیں ہے، جس طریقے سے یہ عین انگلش میں بھی نہیں ہے، یہ عربی کا لفظ ہے۔ محمد سعید نام ہوتا ہے خوش بخت، نیک بخت۔ بہرحال اس ٹرسٹ کو بنانے کا اصل مقصد جو تھا عوامی فلاح و بہبود، لوگوں نو کلیان، یہ اس کا اصل مقصد ہے، اور دوسرے مقاصد اس کے ذیل میں ہیں۔ وہاں پر بیٹھے بیٹھے کبھی خیال آتا رہا کہ ہمارے تاراپور میں بعض میرے گاؤں والے اہل وطن ایسے سخی حضرات موجود ہیں جنہوں نے پورے گاؤں کے لیے پانی مفت فراہم کرنے کا ایک سلسلہ قائم کر رکھا ہے۔ بس یہ ہے کہ میری ملاقات ان سے نہیں ہوئی یا ان کی اولاد سے، میں ان کو غائبانہ ان کا شکر ادا کرنا چاہتا ہوں کہ انہوں نے کتنی بڑی خدمت کی ہے، اور ہماری قوم کی طرف سے کوئی ایسی خدمت نہیں نظر آئی، اس وجہ سے کہ قوم کے پاس وسائل کم ہیں، قوم کرنا چاہے تب بھی بہت مشکل ہے۔ اس وجہ سے زمین تو خرید لی گئی تھی، اب اس پر بہتر کون سی چیز ہے، کسے یہاں کیا چیز قائم کی جائے؟ خیال آئے کہ ہسپتال سے بہتر کوئی چیز نہیں جس میں سارے قوموں کی خدمت ہو، پورے سماج کی خدمت ہو۔ مفتی اسماعیل صاحب دامت برکاتہم تشریف لائے تھے، جب یہاں گھروں کا افتتاح ہوا اس وقت بھی انہوں نے تذکرہ کیا تھا کہ بھئی یہاں ہاسپٹل بننے والی ہے۔ الحمدللہ ان کی دعائیں، مولانا عبدالحق صاحب کی دعائیں وغیرہ نے اور دوسرے ساتھیوں کی دعاؤں نے، پھر ایک ایسا موقع آ گیا کہ میں نے اس کا تذکرہ ہمارے بہت قریبی دوست جو تقریباً 20 سال سے میرے دوست ہیں، حاجی عثمان صاحب دامت برکاتہم کے سامنے عرض کیا، تو انہوں نے دیکھا کہ کام ہوا ہے یہاں پر، تو اس کو قبول کر لیا الحمدللہ۔ پھر تعمیر کی یعنی عمارت کے بنانے کی ذمہ داری عثمان بھائی نے لے لی۔ دوسرے میرے دوست ہیں حاجی حسین ڈکری، جن کے والد صاحب نے یہاں ڈکری ہال بنایا ہے دارالعلوم میں۔ ان سے ہم نے التماس کیا کہ بھائی دیکھیں تعمیر کے لیے ہمارے ایک دوست تیار ہیں، مشینری کے لیے آپ تیار ہو جائیں۔ الحمدللہ انہوں نے حامی بھر لی اور وہ تیار ہو گئے۔ اس طریقے سے یہ کام آگے بڑھتا گیا اور آج یہ آپ کے سامنے موجود ہے۔ کئی مراحل ابھی درپیش ہیں آگے، ہم دعا کرتے ہیں کہ اللہ تعالی ہم نے جس مقصد کے ماتحتی سے بنایا ہمیں اسے کامیاب کرے۔ میں اس موقع پر خاص طور پہ چند اشخاص کا شکریہ ادا کروں گا۔ سب سے پہلے ہمارے حاجی عثمان صاحب دامت برکاتہم،
جن کی سخاوت الحمدللہ سیل رواں کی طرح جاری ہے. تاراپور نہیں، بھروچ نہیں، صرف ہندوستان نہیں، انگلستان نہیں، پاکستان نہیں، بنگلہ دیش نہیں، نہ جانے کہاں کہاں ضرورت جب ان کے سامنے لوگوں نے پیش کی، انہوں نے دل کھول کر اس کے اندر مدد کی. اور جیسا کہ مولانا وسطانی صاحب نے فرمایا کہ اللہ کی مخلوق سے محبت اور اللہ کی مخلوق کی خدمت بہت بڑا کارنامہ. نبی کریم صلی اللہ علیہ وسلم کی حدیث ہے، اللہ تعالیٰ فرماتے ہیں الخلق عیالی، ساری مخلوق میرا کنبہ اور فیملی ہی. اللہ فرماتے جو میرے فیملی کے ساتھ جتنا اچھا ہوگا میں اس سے زیادہ محبت کروں. اب کوئی شخص اللہ سے محبت کا دعویٰ کرے اور مخلوق سے اسے محبت نہ ہو تو وہ اپنے دعوے میں صادق و سچا نہیں، یقینی طور پر سچا نہیں. مجنو، آپ نے لیلا مجنو کا نام سنا ہوگا، یہ دونوں عرب کے رہنے والے تھے. تو مجنو لیلا بے عاشق تھا، اس نے کچھ اشعار اور کویتا کہی، کہا امر علی الدیار دیار لیلا اقبل ذل جدار و ذل جدار وما حب الدیار. لیلا کی بستی سے گزرتا ہوں جس میں وہ رہتی ہے تو کبھی اس دیوار کو چومتا ہوں، بوسہ دیتا ہوں، کبھی اس دیوار کو چومتا ہوں. اور مجھے دیواروں سے کیا پیار، در حقیقت پیار اس سے ہے اور محبت جو اس میں رہنے والی. تو اللہ نے جو چیز بنائی ہو اگر اس سے محبت نہیں. حضرت نوح علیہ السلام کا واقعہ اثر نہ ہوا تو آپ نے دعا فرمائی کہ اللہ تیرا پیغام پہنچانے کے لیے آیا تھا لیکن قوم مان کے نہیں دیتی، اب تو نے ہلاک. طوفان نوح آیا اور قوم جب برباد اور ہلاک ہو گئی، اس کے بعد ہم سبحانہ و تعالیٰ نے حضرت نوح علیہ السلام کو حکم فرمایا کہ مٹی کے برتن بناؤ. انہوں نے بڑی محنت سے مٹی کے برتن بنائے. بنانے کے بعد حکم ہوا اسے ایک ایک کر کے توڑ دو. حضرت نوح علیہ السلام نے فرمایا کہ اللہ آپ نے مجھ سے بنوائے اور میں نے بڑی محنت اس میں صرف کی ہے، اب آپ یہ حکم فرما رہے ہیں کہ اسے توڑ دو. فرمایا گیا نوح تمہیں یہ چیزیں میں نے دی ہے، مٹی جس سے تم نے برتن بنائے میں نے بنائے، صرف تم نے محنت کی اور ان انسانوں کو میں نے بنایا اور اس کے متعلق تم نے یہ دعا کی کہ نافرمانوں کو ختم کر. کیا مجھے ان سے محبت نہیں ہوگی؟ تمہیں ان مٹی کے برتنوں سے جب محبت ہو گئی. بہرحال تو کوئی اگر یہ دعویٰ کرتا ہے اور کہتا ہے مجھے خدا سے محبت ہے تو لازم ہے کہ وہ اس کی مخلوق سے محبت کرے. عثمان بھائی وغیرہ نے یہ کر کے الحمدللہ دکھایا. دوسری چیز مولانا نے فرمائی کہ نعمت کا شکریہ ادا کیا جائے. اللہ نے جو نعمت دی اس کی ناشکری نہ ہو. بے شکریہ کیا؟ ہم پر کسی نے احسان کیا، اپکار کیا تو ہم یہ کہتے ہیں تھینک یو، جزاک اللہ، شکریہ، تمہارو آبھار، دو ہاتھ جوڑ کے کھڑا ہو گیا، دل سے بھی ہو. یہ ایک شکریہ کا یہ ایک انداز. یہ بھی ہونا چاہیے کہ اللہ کا شکر ادا کریں. جن لوگوں نے حصہ لیا ہے ان کا شکر ادا کریں. لیکن نعمت کے شکر کا اصل صورت اس کی کیا ہے؟ اللہ نے اگر آنکھ کی نعمت دی ہے تو اسے غلط استعمال نہ کریں. اللہ نے اگر کان کی نعمت دی ہے تو غلط استعمال نہ کریں. زبان کی نعمت دی ہے تو اسے غلط استعمال نہ کریں. یہ اس کا حقیقی شکر. ہسپتال قائم، قوانین بنیں گے یہاں پر کہ بھائی ایک وقت ماں بیج مانسو آبی سکے عیادت کے لیے، بیمار پرسی کے لیے ایک وقت میں صرف 2 آدمی آئیں. اب پہچان والے آئیں گے اور کہیں گے مولوی صاحب میں نے بھی جواب دو. اگر اس طریقے سے ہم نے کی تو ہمیں اس کی ناشکری کر رہے ہیں، اس کو برباد کر رہے ہیں، اس کی ڈسپلن کو ختم کرنے کو جا رہے ہیں. من عاد منکم، نبی کریم صلی اللہ علیہ وسلم کے فرامین اگر ہمارے سامنے دیکھیں. بعض لوگ آتے ہیں بیٹھے ہی رہتے ہیں، مریضوں کے پاس بیٹھے ہی رہتے ہیں، حالانکہ وہ اس وقت چاہتا ہے کہ اپنے پاؤں پسارے، اپنے پاؤں لمبے کریں، لیکن ہماری وجہ سے تکلف کر رہا ہے. ٹوپی نہیں پہننا تھی، ہماری وجہ سے اس نے ٹوپی پہن لی، ہماری وجہ سے وہ بٹن بند کر کے بیٹھ گیا. ایسا نہیں ہونا چاہیے. مختصر عیادت اور آدمی چلا. بعض لوگ آگے بیٹھ جاتے ہیں، وقت گزرتا رہتا ہے، نرس آ کے کہتی ہے، پھر اٹھنے کا نام نہیں. ایسا نہیں ہونا چاہیے. جو وقت دیا ہے کہ 5 منٹ کے لیے آپ اپنے مریض سے مل سکتے ہیں، اپنے رشتہ دار سے، اپنے ساتھی سے، اپنے دوست سے، تو 5 منٹ کے اندر باہر نکل جانا چاہیے. اسی طریقے سے اگر قانون بنا کہ اس ہاسپٹل کے کمپاؤنڈ میں نشہ بندی نہ ہو، دھمرپان کروں نہیں،
અને तंबाकू ने टोबैको थी बनेली कोई चीज़ लाभवी नहीं। तो इस नेमत का शुक्र ये है कि इसके कवानीन की रियायत और उसके कानून को पूरा पूरा। देखिए इतनी खूबसूरत इमारत है, किसी हॉस्पिटल के कामयाब होने के लिए कुछ शर्त है, बेहतरीन इमारत जिसमें सारी फैसिलिटीज़ हो, अच्छी मशीनरी, बेहतरीन डॉक्टर, अच्छा और पारदर्शक मैनेजमेंट हो। अगर ट्रांसपेरेंट मैनेजमेंट और ये सारी चीज़ें जमा हो जाएगी तो इंशाअल्लाह अल्लाह की मदद हमारे साथ। तो भाइयों से गुजारिश है कि अल्लाह ने ये नेमत दी है उसका शुक्र भी अदा करें और साथ साथ उसको कमज़ोर न होने दें, उसको उस पर हाथ रखें, उसके लिए दुआएं करते रहें कि अल्लाह ताला जिन मकासद के लिए ये बनाया गया है अल्लाह उन मकासद में हमें कामयाब करे। ख़ास तौर पर शुक्रिया उन लोगों का भी अदा करूँगा जो लंदन से आए हैं। 2 शख्सियत तो मेरे जहन में सिर्फ इसी मकसद के लिए, मौलवी इदरीस साहब पीज के रहने वाले और हमारे हाजी उस्मान साहब, और दूसरे सफ़री हैं इब्राहिम भाई नाटलिया, अब्दुल भाई बूमा हैं और दूसरे हजरात हैं, वो भी तशरीफ़ लाएँ। साथ साथ माजी धारा से भी और गुजरात असम्बली के मेंबर मोहम्मद भाई फांसी वाला, नीज़ दूसरे बशीर भाई चौकी वाला और भी जो हजरात तशरीफ़ लाएँ उन तमाम का शुक्रिया और आपका भी शुक्रिया। जज़ाकल्लाह व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। ની ફરજ છે, ઘણી મહેનતના અંતે આ એક આખું સપનું સાકાર થયું છે। હવે એને કઈ રીતે નિભાવવું, દવાખાનું બનાવવામાં જે તકલીફ છે સૌના સાથ અને સહકારની, કમસે કમ કંઈ ન કરીએ પણ મૌલાનાએ ફરમાવ્યું તે પ્રમાણેના સંઘના અધ્યક્ષ મારી સાથે વલી ચેરિટેબલ ટ્રસ્ટમાં ટ્રસ્ટી તરીકે સેવા આપનાર મૌલાના ગુલામ બસ્તાનવી સાહેબ, જેમણે ટ્રસ્ટ બનાવ્યું છે ભરૂચમાં અને અહીંયા પણ, જેમના સહયોગથી આ હોસ્પિટલ અસ્તિત્વમાં આવી છે, એવા વલી ચેરિટેબલ ટ્રસ્ટ એટલે વલીભાઈના દીકરાઓ હાજી ઉસ્માન, હાજી મોહમ્મદ અને બીજા ભાઈઓ, મારા મિત્ર શ્રી ઇબ્રાહીમભાઈ નાથલિયા, મોહમ્મદભાઈ फांसीवाला, स्टेज पर बैठेला अन्य महानुभाव, भाइयों और बहनों, मुसलमान भाइयों को अस्सलाम वालेकुम, हिंदू भाइयों को नमस्कार। हॉस्पिटल विषय जे बात थी અને મૌલાના ઇબ્રાહીમ તારાપુરીએ જે વાત કરી કે હોસ્પિટલનું મકાન સુંદર હોય પણ જો મકાનની અંદર કંઈક ના હોય તો એ મકાનનો કોઈ મતલબ નથી રહેતો। અને એમણે ખૂબ સારી વાત એ કરી કે હોસ્પિટલનું મકાન સારું છે, એમાં ડૉક્ટરો પણ સારા આવશે, મશીનરી પણ સારી આવશે, તો ઇન્શાઅલ્લાહ આ હોસ્પિટલ આ ઇલાકામાં મશહૂર થશે અને થશે જ, એમાં બે મત નથી। મોહમ્મદભાઈ फांसीवाला અહીંયાથી કંઈક કહ્યું કે ભરૂચમાં જે હોસ્પિટલ છે એ હોસ્પિટલનો પણ સહયોગ મળશે, આપણે બધાએ સાથે મળીને ચાલવાનું છે। એ પછી શિક્ષણ હોય, હોસ્પિટલ હોય કે કોઈ પણ સામાજિક કાર્ય હોય, એકલો માણસ કશું કરી નહીં શકે, એને સાથ અને સહકારની જરૂર છે। અને જ્યારે આવા દાતાઓ બેઠેલા છે તો આપણે કેમ અભાગી રહીએ કે એમનાથી કંઈ મદદ ના લઈએ અને આપણા સમાજને આપણે આગળ ના વધારીએ? આપણો સમાજ પાછળ છે એવું બોલવાથી શું ફાયદો છે? આપણે શિક્ષણમાં પછાત, બધામાં જ પછાત, એના જવાબદાર કોણ? એના જવાબદાર આપણે પોતે છે। એક ભાઈએ એક જગ્યાએ પોતાના લેક્ચરમાં એમ કહ્યું કે ભરૂચ જિલ્લામાં મેં દારૂલ ઉલૂમ જ જોયા છે, સુરત જિલ્લામાં દારૂલ ઉલૂમ જ જોયા છે, સ્કૂલો જોઈ નથી। વાક કોનો છે? મૌલવીઓએ મહેનત કરી, મૌલવીઓએ પોતે બહાર જઈને પ્રવાસ કર્યા, પૈસા લાવ્યા અને એમને દારૂલ ઉલૂમ બનાવ્યા। તમે ભણેલા હોય શું કર્યું? પગાર લઈને ઘરે બેઠા। એટલા માટે તમારા ગામમાં સ્કૂલો નથી, તમારા શહેરોમાં સ્કૂલો અને કોલેજો નથી। એનું કારણ એ છે કે શિક્ષિત વર્ગ આમાંથી વિમુખ રહ્યો। જ્યારે મૌલવીઓએ પોતાની ખિદમત ચાલુ રાખી અને એ ખિદમતનો અંજામ તમે જોઈ રહેલા છે કે દારૂલ ઉલૂમ છે। આજે દારૂલ ઉલૂમની સંખ્યા ગણશો એટલી સ્કૂલોની સંખ્યા નથી। અફસોસ, એના જવાબદાર જો હોય તો કોઈ સમાજના આપણે માધાતાઓ બનીને બેઠેલા છે એ જ છે। ફક્ત લેક્ચરો કરવાથી જો આપણી કોમનો ઉદ્ધાર થતો હોત તો એવા લેક્ચરો તો ગમે એટલા આપી શકત। લેક્ચરોથી નથી થતું, કામ કરવાનું છે। અને એ જરૂરી નથી કે આપણે જે કામ માટે આગળ વધી રહેલા છે એમાં સફળતા મળશે કે નહીં મળે, એ ઉપર અલ્લાહ
पर छोड़ी दो, मंजिल मिले न मिले उसका तो कोई गम नहीं, मगर मंजिल की जुस्तजू में मेरा कारवां तो है। એ કારવા તો તમે કરો. અને જ્યારે આપણે કહીએ છીએ કે કોઈ એક માણસ નીકળે છે તો આપણે ધંધો શું લઈને બેઠા છે, એની ટીકા કરવાની. એ માણસ કામ કરતો કેમ અટકી જાય, એ જ કામ આપણે કરી રહેલા છે. એમાં કોઈ બાકાત નથી, આપણે બધા જ. આપણે એના સારા કામને બિરદાવવાની જગ્યાએ એની ઉણપો શોધતા રહીએ છીએ. અને એનાથી આપણે જે પછાત રહ્યા એનું મુખ્ય કારણ આ છે. પૈસા આપનારા છે. જ્યારે હમણાં જ વાત કરી, જ્યારે અહીંયા વલી ચેરિટેબલ ટ્રસ્ટના પ્રતિનિધિ તરીકે પણ હું ઊભો છું અહીંયા, તો એ પણ કહી દઉં કે ભરૂચમાં કરોડોના ખર્ચે અમે ગર્લ્સ હોસ્ટેલ અને ગર્લ્સ સ્કૂલો શરૂ કરીશ. એટલા માટે કે મુસ્લિમ છોકરીઓ આગળ ભણવા માટે રાજી થતા નથી, એમના મા બાપ પણ રાજી નથી હોતા. પણ જો આપણા જ માહોલમાં આપણે ભણાવીશું તો છોકરીઓ છોકરા કરતાં વધારે હોશિયાર હશે. અને એ હેતુથી જ ભરૂચમાં પણ વલ્લી ચેરિટેબલ ટ્રસ્ટ ઊભું કરેલું છે. અને અલ્લાહના ફઝલો કરમથી એ પણ કામ ચાલી રહેલું છે, આગળ વધતું જ